به ماڻهو نه سڃاتل آ. هي سڄي سنگت فيصلو ڪيو آ اسان ايف I R نامعلوم ڪٽرائينداسين پوء جج جي آڏو جيڪا ڪاميٽي جج مقرر ڪندا اهي جج ويهندا ته جنهن ۾ ڊي سي به ڌر هوندو ايس پي به ڌر هوندو جيڪو اسان جو اندازو آ اهي نالا ڏيندا ته اسان جو. نه نه توهان چئو ٿا نامعلوم ڪيئن ٿيا؟ جيڪي وردين ۾ آيا آهن، جيڪي سرڪاري گاڏين ۾ آيا آهن، جن جي لاء وزير داخلا ڳالهائي ٿو، جن جي لاء ٻيا آفيسر ڳالهائين ٿا، انهن کي نامعلوم توهان قرار ڏئي پنهنجا ٻچا ڇو ٿا جيڪو آهي ته توهان دفن ڪرايو اهي بي نام ڪري. نه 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 توهان جيڪو فيصلو ڪيو آهي اسان رڳو ٻڌڻ ٿا چاهيون، ڪرڻو ته توهان کي آهي، سڀ وڏا ويٺا آهيو، پر اهو ڪليئر ته ٻڌايو نه، نامعلوم ته ڪڏهن چئبو جڏهن رات جي اونداهيء ۾ ڪي سادن ڪپڙن ۾ هيا، هي ڏينهن ڏٺي جو رينجرس آئي آ، پوليس آئي آ، ان کان پوء نامعلوم چئي توهان ته هن ڪيس کي به ٻين سمورن ڪيسن وانگر ختم ڪرڻ جو توهان پلان ڪري ويٺا آهيو. تو وٽ ڀلا نالا هوندا ادا. مون وٽ نالا آهن نه اهي رينجرس جو نالو ڏيو نه. ايس پي نواب شاهه جو نالو ڏيو. نه نه مان وٽ نالو مون کي ڏيو ته مان ايف I R ڪٽايان مان ٿو ڪٽايان مون کي اجازت ڏيو ڏيو مون کي وارثي ڏيو آئون ايف I R ڪٽايان ته مون کي خبر آهي ته ڪنهن جا ڪنهن جا نالا ڏيڻا آهن هن ۾ رينجرس وارو ڳولي. بابا نه هو چوي ٿو هو چوي ٿو نالا ڏڌ ٻڌاء ته مان. انعام سائين اسان هنن جا دشمن ڪونه آهيون اهي اسان جا عزيز آهن اسان جا جيء جڙيا پيا آهن پر ملڪي حالات اهڙا آهن. ڪهڙو ملڪ ملڪ جي حالتن ۾ اسان ٻچا ڇڏيندا نه پيا پنهنجا توهان اهو هر هر ملڪ ملڪ جي حالات ڇا هوندي آهي. اسان رات کان ڏسي هتي ويٺا آهيون لازمي ڪا ڌر ته هجي نه جنهن جي خلاف ته هجون نه اسان. بهرحال ماڙي واسيو پاڻ سان انصاف ٿيندو توهان بي فڪر رهو نوجوانو پاڻ سڄي رات ويٺا آهيون پنهنجي پنهنجو ڪيس رائيگا ڪون ويندو پنهنجي شهيدن جو ڪيس انشاء الله اڳتي هلي ظاهر ٿيندو اوپن ٿيندو توهان کي اچي اسين رزلٽ ڏينداسين توهان بي فڪر رهو توهان پريشان نه ٿيو پاڻ وارث آهيون شهيدن جا اسان جا جي جھريل آهن ۽ انشاء الله هي جيڪا ايف I R ٿيڻ کان پوء پاڻ پنهنجا لاش دفنائي پوء پاڻ وري اڳتي لاعمل تيار ڪنداسين ته اڳتي اسان کي ڇا ڪرڻو آهي. شهيدن جي خون سان شهيدن جي خون سان. ڪهڙو الزام هنيو مون؟ مون صرف اهو چيو سڻائي توکي ٿئي. اهي جاهلن واريون ڳالهيون نه ڪر. پوليس آئي آ ته معنيٰ ايس پي جي ٿرو آئي آ يا ڪنهن هي سڄيون ڳالهيون هٿ جو رس موڪل نٿو ڏي ته ڪنهن تي هڪ شيء نه ٿي هلي. هر جدوجهد ۾ ائين ٿو ٿئي ويٺا ته اهي ئي ماڻهو چار هوندا هيا ڪو 1500 ٻيا ماڻهو ڪونه اسان وٽ اهي ساڳا ئي ماڻهو ويٺا هوندا آهن هر ڌرڻي ۾. نواب ولي محمد ۾ به اهي ئي ماڻهو ويٺا هيا. نامعلوم جي لاء توهان چئو ٿا ته اهو ڪهڙو نامعلوم آهي اسان کي ماريو آهي دهش نقاب پوش جيڪي پائي ايندا آهن رينجرس ماريو آهي اسان جي ٻچن کي نامعلوم ماريو آهي اسان کي ۽ ڳالهائين ٿا اهي ماڻهو. حصو پتي آهي ماڻهن جو هتي. بس سائين بس سڄي سنڌ پئي ٿي لٽجي، ٻچو ٻچو ڪسجي ٿو. 50 کان وڌيڪ ماڻهو هن ڪارپوريشن وٽ اڃ به پيا آهن. سوين ماڻهو چچري اڇليا ويا آهن، ڪڏهن ڪير نالو کڻڻ وارو ڪونهي. هي ته سڌو گهرن ۾ گهري، نياڻين ۾ گهري انهن ماريو آهي اسان کي. پاڻ ۾ هتي جيڪو آهي سو افراتفري ٿئي. بابا هي تون پاڻ تون ڇا ٿو سمجهين وارث تون آهين هتي. هي مئا آهن سنڌي، سنڌي مئا آهن، سنڌ جا ٻچا مئا آهن، سنڌ جو ڪيس آ، ڪو رڳو توهان جي ماڙي جو ڪيس ڪونهي، هي سڄي سنڌ جو مسئلو آ ۽ سڄي سنڌ ۾ احتجاج ٿيو آ، سڄي سنڌ پئي ٿي احتجاج ڪري. حال توهان ايف I R ته دشمن تي ڪٽيو، پوء کٽيون يا نه کٽيون اسان ڪيس، نالا ته ڏيو. هو گهرن ۾ گهرن، هو اسان کي مارين، کليم خود سڌيون گوليون هڻن ۽ اسان چئون نامعلوم آهن. سبحان الله.